اسلامی لڑکوں کے نام: نام آسی، زبان اردو، معنی آس رکھنے والا، پر امید۔ نام آیت، زبان عربی، معنی نشانی، علامت۔ نام اوج، زبان عربی، معنی بلندی۔ نام انس، زبان عربی، معنی محبت، پیار۔ نام انیس، زبان عربی، معنی محبت رکھنے والا۔ نام ارسلان، زبان عربی، معنی تحفہ۔ نام ارقم، زبان عربی، معنی تحریر کرنے والا۔ نام ارشد، زبان عربی، معنی ہدایت یافتہ۔ نام اسد، زبان عربی، معنی شیر۔ نام اسلم، زبان عربی، معنی محفوظ۔ نام اشفاق، زبان عربی، معنی مہربان۔